چڱن هٿان ڳوٺ ويران؟ اهو وري ڪيئن؟ اچو ته ٻڌون. هڪ ڳوٺ ۾ ڪبوتر ۽ ڪبوتري اچي نڪتا. انهن کي رات ٿي وئي. هڪ وڻ تي ڪچهري ڪرڻ لڳا ۽ چوڻ لڳا ته، ڳوٺ سڄو ويران لڳو پيو آهي. شايد هتي چٻرا گهڻا آهن. ان ڪري سڄو ڳوٺ ويران ٿي ويو آهي. ڀڄو ته ڀڄون، هلو ته هلون ۽ ڪنهن ٻئي ڳوٺ ۾ رات هلي گذاريون. ان وڻ جي چوٽيء تي هڪ چٻرو به ويٺو هو، جيڪو هنن جون ڳالهيون ٻڌي رهيو هو. سو هيٺ لهي آيو ۽ ڪبوتر ۽ ڪبوتريء کي چيائين ته. رات گهڻي گذري وئي آهي، توهان پري کان آيا آهيو، اڄ رات منهنجي مهماني کائو، صبح جو هليا وڃجو. چٻري جي گهڻي اصرار تي ڪبوتر ۽ ڪبوتري ترسي پيا ۽ چٻري هنن جي خاص خاطرداري به ڪئي. صبح جو جڏهن ڪبوتر ۽ ڪبوتري موڪلائي وڃڻ لڳا ته چٻري ڪبوتر کي چيو ته، ڪبوتري منهنجي زال آهي، تون ڀلي وڃ باقي ڪبوتري توسان گڏ نه هلندي. آئون پنهنجي زال کي توسان گڏ ڪيئن ڇڏيندس؟ ڪبوتر چٻري کي چيو، تنهنجو دماغ خراب آهي ڇا؟ ڪبوتري منهنجي زال آهي. چٻري چيو، هل ڳوٺ جي چڱن مڙسن وٽ ته فيصلو ٿا ڪرايون، پوء چڱا جيڪو فيصلو ڪن. جنهن تي ڪبوتر راضي ٿي ويو ۽ پوء چٻرو، ڪبوتر ۽ ڪبوتري ويا ڳوٺ جي چڱن مڙسن وٽ. چڱن ٻنهي ڌرين جا دليل ٻڌڻ بعد سوچيائون ته چٻري کي فائدو وٺي ڇو نه ڏجي؟ پنهنجي تر جو آ، ڪڏهن نه ڪڏهن ڪم اچي ويندو. پوء چڱن مڙسن اهو فيصلو ڏنو ته ڪبوتري چٻري جي زال آهي ۽ ڪبوتر تي ٻيڻو ٺيڪ ٺاڪ ڏنڊ ڏوهه رکي ڇڏيائون ته ڪبوتر اهو ڏنڊ ڏوهه چٻري کي ڀري ڏيندو. ويچارو ڪبوتر کيسا خالي ڪري روئي رڙي روانو ٿيڻ لڳو ته پويان چٻري سڏ ڪيس ته ترس ڀائو ڪبوتر، ڪبوتري تنهنجي ئي زال آهي. ڪلهه رات توهان چيو پئي ته چٻرن ڳوٺ کي ويران ڪيو آهي، چٻرن ملڪ تباهه ڪري ڇڏيو. هاڻي خبر پئي توکي ته چٻرن ملڪ تباهه نه ڪيو آهي، بلڪه اهڙن قسمن جي چڱن مڙسن وڏيرن جي اهڙن اونڌن فيصلن ڳوٺن جا ڳوٺ ويران ۽ تباهه ڪري ڇڏيا آهن.